udahlah baca saya. ਵਾਰ ਇੱਥੇ ਗੁੜ ਪਿਆ ਹੋਣਾ ਬਣਿਆ ਹੋ ਲੈ ਲਾ ਆ ਛਾਪਰ ਚੋਂ ਅੱਧਾ ਕਿਲੋ ਯਾਰ ਬਸ ਹੀ ਬਚਿਆ ਜੀ ਉਹ ਵੀ ਬਣਾ ਲਈ ਖਾਣ ਜੋਗੀ ਤਾਂ ਆਪਾਂ ਫੜ ਲਈ ਪੂਰੀ ਸਹੀ ਮਿਕਸ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਦੋ ਤਿੰਨ ਦਿਨ ਪਾ ਲੈਂਦੇ ਪਵਾ ਕੇ ਰਹਿੰਦੇ ਹੋਏ ਪਰ ਉਹ ਹੁੰਦੇ ਕਰ ਰਹੀ ਹੈ।
کے وہ بچہ کی بن جاتی ہے گھوڑا والی گل نہیں رہتی ہے جمیا سی نو بجے تک ریڑھی پچھلے سال میں ہلکی کلاس بھی بیٹھنا پچھلے سال میں لے آیا وہ چک شفی تو کیا جا وہ نہیں لگنا اتنے میں اتنے پاتے تھے لکڑی تو میں پہنچ گیا میں کہ میں پاتر لاؤنا کہ پاتر لا لیں گا میں کہ یار دو گھنٹے مارے نا نہ شریف بندے کا کام ہے نہ ماڑے بندے کا کام ہے